ናብ እግዚአብሔር ክመጽ ዝደልስ ንሱ ከም ደሎ ነቶም ዝደልይዎ ከዓ ዓስቢ ከም ዝህቦም መጀመርያ ክርዳ ይግባእ ኢሉ ሎሚ እግዚአብሔር ኣብ መንጎና ከም ዘሎና ተረዳእና ናብ ኣምላክ ክንጽልይና ክብረና ኣምላኽ ይኹን ተቃለ ኣምላክ ከም በበየሞ ብኡቢልና ክንጽልይና ኢየሱስ ጎይታይ رأي معرف 12 كاب تقص شوعته كم بوي أب سماي كأ وجو خنا ميكائيل ملأختن مستقبل تواجو تقبلون ملأختن دما تواجوهم أي سعر ومن كأ لحرزي سفرهم أب سماي أي ترخبن اتي نبزل عالم زسحتها للو ديابلوسن سيطانن زبهال عابي قبل اتنايت انت ثمن تدربي نام مدري تدربي ملأختون مسؤ تدربي اب سماي كا عوب بزوله دمصي اتليتن معلتنا بقدمي املاخ زخصهم زنبره كساس حواتنا تدربي مو حجي مدحانن سلطانن منغستن ناي املاخنا خوينو ملك خا نايت قوبيو كبل كله سمعخو تقص 11 خمس بلنا شو سلا دم تجنشلن سلا تقل مسكرومن سعروا بلنا خبرنا أملاخيهم نهي وتهم كأكس عمود عيف قروان كنصلينا خبرنا أملاخيهم سكاك جابير لو مي بقى الكاتزاربن يلنا كنصلينا يسوع كريستوس كويتاي هاليلويا كويتاي إلو حنتق التزارب مو قاليكا تفوز إلو هاليلويا نجابير حنت قال نخفو سنة ونكمت عقم اللو آمين سلازي قال تزاربن مقويتا لومي تفوي سخ نوتس نقول خبرنا أملاخيخون هاللويا سلا قال سلا دم تجنشلن سلا قال مسكرومن سعروا ولنا هاللويا هاللويا أداوي مسنا يلبي العلال لخوخ نبلينا هاللويا هاللويا جابير لمون هياوي هاللويا ريدبوس هاللويا እግዚአብሔር አመንጎና ህያዊ ሃሌሉያ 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 እግዚአብሔር ተመስገን መስግነካለና ዘላለም ቅዱስ እግዚአብሔር አምላክና በጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነመስግነካለና ክብርን ህበካለና ሎሙን ኣብዚ ቦታ እዚ ምሕረት ካን ጸጋኻና ኻኺብልና ስለዘሎ ተመስገን እግዚአብሔር አቦ አሰርካ ክንከድ እግዚአብሔር አቦ ቃልካ ገዲፍካልና ሞ ነመስግነካለና هياو يخام منغونا نبلا لنا እግዚአብሔር لومي እግዚአብሔር አቦይ ሃሌሉያ ንኹላትና ኣብዚ ድምህር የለን ሞ ክትምህረና ናባኻ መጺና ለና እግዚአብሔር እዚ ዕድል ስለዘሃብካና ነመስግነካ ለና እግዚአብሔር ንስኻ ዘለዓለማዊ ይኻሞ ተመስገን ሃሌሉያ ተሪፉ ደሎ ግዚያን ሁሉ ናባኻ ነረክቦ ብሽም ኢየሱስ አሜን ኮፍኩ ንብሊና ክብረና አምላኽ ይኹን هاللويا كم يتصنحكم يسوع كريستوس قويتا آمين لو معلتي تمدبنا يملخو كنت خانة قال أملخون بارتنا يملخو يابز مدرخو لنا قال أملخ زي اللي أبسماي مسكدنا آمين أو قنا أملخون مزمورون تراي قال أملخ يلن سلازي لو معلتها حتصر بالغ قال أملخ جزيته وهيباتنا الله كن رأينا خمتي أب صولت كلنا زنببكو مبل 10 تخلت رأي تايدب لنا اتا تقص 10 حدا بفلاي سلا دم تجنشلن سلا قال مسكرومن سعروا وبلنا هاللويا سلازي دم تجنشل which means دم يسوع كريستوس لازم قويتا حدا خافتي اتصورات ذهبنا نعنا انتايو دم يسوع كريستوسي كبرنا املاخ يكون እግዚአብሔር አቦ ወይ قويتا ابز مدر زخم ملالس كلوسي انتاي دبلنا قال املاخ بخلو كم زخمانا تفتنا بجكا بحاتيات دبلنا قويتا قنا خمالالس كله بزمدري انتا جيروي نخل سعير ويخبرنا أملاخ يخون وانقال يوحنس اندحرينا 10 شدشت تقسي 33 إذا معرف زي اندحرينا قويتا إذا مدرق عزو وديو نام مسكال زكارو ولزنا برق زي سلازي أبزي ندك مزامورتن تايبلوم تي زموت صلو نتصر دخانة الرأيناتو ينقرم كمو نسو مسكادة أبأتهم دمت تصابا ويك أبأتهم دمت challenge بو خي فرحو بو خا سنبودو يدو نقرم تا 10 شدشو بملاحج خنا مباين خلنينا انت يدو لهم أنا خبا بو متئ نوبون خير اللخو بينكم تخونوا لا معلتي
ክትመጽያ ኢሎም ማለት ስለዚህ ታጥቅስ 33 ድሕሪና ግና አባይ ሰላም ምን ትኽትረኽቡ እዚ ነገርኩኹም ኢሉ ኣብ ዓለም ከለኹም ጸበብ ኣለኩም ግና ከአጀኹም ኣነ ንዓለም ስዒረ ይብለና ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ክመላለስ ከሎ ብኩሉ ስለዝተፈተነ ንኩሉ ግና ስዒሮ ወጪ ክብርና አምላኽ ይኹን ብሰይጣን ተፈቲኑ ብፈሪሳውያን ተፈቲኑ ብሰደቃውያን ተፈቲኑ ብደቂ ዓዱ ከይተረፈ እንታይ ገይሩ ተፈቲኑ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ኣብ ቀዳማይ ዮሐንስ ወላ 5:5 ከም ዝብለና ንዓለም ዝስዕራ ኸትን ኢየሱስ ወዲ አምላኽ ምዃኑ ዝኣምኑ እንተዘይ ኮይኑ መን ይብለና ስለዚህ ኣብዚ ምድሪ ዝኽነብር ኮለና ሕዋተይ ክስዕረና ዝመጽእ ማልያ የብሉን ብዙሕ ነገር ይክስዕረና ድመጽእ እዚ ብዙሕ ነገራት ክስዕረና ድመጽእ ግና ሓንቲ ዕላምኡ ካብ እግዚአብሔር ንኽፈልየና እዩ ኢየሱስ ግና እንታይ ሂብና ኣሎ ኣጽዋር ሂብና ኣሎ እንስዕረሉ ኣጽዋር ሂብና ኣሎ ክብርና አምላኽ ይኹን ምክንያቱ ኣብዚ ዓለም እዚ ክስዕረና ድመጽእ ኣብ ጎይታ እንተዘይወኪልና እንተዘይኣሚንና ክንስዕሮ ኣይንኽእልኒና ማለት እዩ ምክንያቱ ኩሉ ካብ ገዛ ርእስና ክንገብሮ ስለደይንኽእል ብዛዕባ ጉንዲ ወይኑ ክዛረበና ከሎሲ ጉንድን እቲ ጨንፈርን ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 15 ጨንፈር ሳብቲ ጉንዲ ክትለግብ ኣለዋ the only option ክትፈርቶ ኮይና ኣብ ጉንዲ ወይኑ ክትለግብ ኣለዋ ካብቲ ጉንዲ እንድሕር ተፈልያ ነቂፃ ምድርባይ ጥራይ ትዕጫ ኣብቲ ጉንዲ እንድሕር ለጊባ ግና ፍረ ክትፈሪ ይብለና ማለት ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ዝኽመላለስ ከሎ ንሓይሊ ኃጢአት ስዒርዎ ንሓይሊ ሕማም ስዒርዎ ንመርገብና ስዒርዎ ድሕር ኣብቲ ወንጌል ዮሐንስ 19:30 ኣብ መስቀል ኣብ መወዳእታ ዝተዛረበ ቃል እንታይ ኢሉ ተዛሪቡ ተፈጸመ ኢሉ እስከ ተፈጸመ ንበል ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ጎይታ ኣብ መስቀል እንታይ ገይርዎ ነገርና ፈጺሞ እዩ መዝሙር ዳዊት 9:4 ከምኡ ብለና መሰለይን ነገረይን ፈጺምካ ጻድቕ ፈራድኹንካ ኣብ ዝፋን ተቐመጥካ ብለና ስለዚህ ንሕና ኣብቲ ዝተወዳእልና ግብርና ኢየሱስ ክርስቶስ ኣውኢና ንነብር ደለና እቲ ምንባር ግና ናይ መንገድ እዩ እስከ ናተይ ይበሉ ክብርና አምላኽ ይኹን ምክንያቱ እግዚአብሔር ዝሃበና ነገር ክንነብሮ ናትና ግደ እዩ እግዚአብሔር ዝሃበና ነገር ካባና ከይውሰድ ክንሕልዎ ናይ መንገድ እዩ ናተይ ይበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምክንያቱ እግዚአብሔር ንኣዳምን ንሄዋንን ኣብ ምድሪ ገነት ከምብሮም ከሎሲ ክዓይዋን ክሕልውዋን ይሂብዎም ምሽ ስለዚህ እቲ ምሕላው እቲ ምዕያይ ናይ መንገድ እዩ ናትና ግደ እዩ ክብርና አምላኽ ይኹን ወላ መዝሙር ዳዊት ክዛረብ ከሎሲ ቃልካ ምሕላው ናይ መንገድ ኢሉ ናተይ ግደ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ብምፍሳሱ ሎሚ ብዛዕባ ደም ኢየሱስ ክርስቶስ ኢና ንርኢ ብዙሕ ነገር ኣብ ህይወትና ኮይኑ ሓደ ካብኡ እንታይ እዩ ደም ኢየሱስ ክርስቶስ ንሓይሊ ኃጢአት ክስዕሮ ወይ ከዓ ንሓይሊ ኃጢአት ክሰብሮ እዩ ኣብዚ ምድሪ እዚ ዝተገልጸ ዕብራውያን ነዚ መደገፍታ ጥቕስለና ዕብራውያን 9:26 እንታይ ይብለና ብዘይ እዝዝ ካብ ምስራት ዓለም ጀሚሩ ብዙሕ ሳዕ መከራ ክጸግም ተገቦ ነይሩ ሕጂ ግና ብመስዋዕት ርእሱ ንኃጢአት ክስዕር ኢሉ እዩ ኣብ መወዳእታ ዘመናት ሓደ ግዜ እተገልጸ ስለዚህ ካብቲ ቀንዲ ዕላማ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝፈሰሰ ንመን ንሓይሊ ኃጢአት እንታይ ክገብር እዩ ክስዕር እዩ ምክንያቱ ካብ ሓይሊ ኃጢአት ከናግፍ ዝኽእል ሓይሊ የለን ነገስታት ብስልጣኖም ከናግፉኻ ኣይክእሉን እዮም ሃብታማት ብወርቆምን ብብሩሮምን ከናግፉ ይክእሉን እዮም ወይ ዓበይቲ ሰባት መኺሮም ካብዚ ሓይሊ ኃጢአት ከናግፍ ዝኽእል ወላ ሓደ ኣይተረኽበን ንሓይሊ ኃጢአት ክሰብር ዝኽእል ሓደ መን እዩ ሓይሊ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ እታ ሓንሳብ ካብ ኣዳምን ሄዋንን ኃጢአት ብደይ ምእዛዞም ከምኡውን ኣብ ደቂ ሰባት ዝሓለፈት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብደሙ ገይሩ ነዚኣ ነገር እዚኣ ከፅሪ ናብዚ ምድሪ እዚ መፀ ብለና ንሕና ህይወትናሲ ኣብ ኤፌሶን 2:12-13 በቲ ዘመን እቲ እዚ እንታይ ይብለና ብዘይ ክርስቶስ ከም ዝነበርኩም ካብ ሕብረት እስራኤል ፍሉያት ነታ ኪዳን ተስፋውን ኣጋይሽ ትፅቢት ዘይብሎም ኣብዛ ምድሪ እዚኣ ክትነብሩ ከለኹም ብዘይ ኣምላኽ ከም ዝነበርኩም ዘክሩ ይልና ሕጂ ግና ኣቱም ቀደም ርሑቃት ዝነበርኩም ብክርስቶስ ኢየሱስ ብደም ክርስቶስ ቀረብኩም ይድብለና ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ደሙ ከፍስሰልና ከሎ ከቀራርበና ምስ እግዚአብሔር እዩ ናብዚ ምድሪ እዚ ተላኢኹ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ
ዮሐንስ ውን ክምስክረሉ ከሎ ብርሑቅ ክመጽ ምስ ራእየ ንጎይታ እንታይ ኢሉ እነሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ገንሸለ ኣምላኽ ኢሉ ንሓጢአት ከርሕቆ ዝኽእል ሓደ መን እዩ ገንሸለ ኣምላኽ እዩ ደሙ ስለ ድኸፈለልና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ፈሪሳውያን ሰዱቃውያን ኩሉ ግዜ ንጎይታ ዝቃወምዎ ዝነበሩ ሲ ሓደ ግዜ እቲ መጻጉዕ ናብኡ ክፍወስ ምስ ኣምጽዎ እንታይ ኢልዎ ጎይታ ሓጢአትካ ተሓዲግልካ ኣሎ ኢልዎ ምሽ እዚ ሓጢአት ድሓድግ ስመኒ ሓጢአት ክሓድግ ዝኽእል ሓደ ኣምላኽ ጥራይ ድብሉ ነይሮም which means ሓቆም እዮም ኣምላኽ ጥራይ ግን ንጎይታ ከም ኣምላኽ እንታይ ኣይገበርዎን ነይሮም ኣይቀበልዎን ነይሮም ግን ጎይታ ንሓይሊ ሓጢአት ክሓድግ ንሓይሊ ሓጢአት ክሰብር ንሱ እሙንን ጻድቕን ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ናብ ቀዳማይ ዮሐንስ ክንከይድ ፅር ዝበለ ግዜ ስለ ዘላትና ቀልጢፍና ቀዳማይ ዮሐንስ ካብ ጥቕሲ 7 ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ከምቲ ንሱ ኣብ ብርሃን ዘሎ ኣብ ብርሃን ተተመላለስና ግና ንሕድሕድና ሕብረት ኣሎና ደም ኢየሱስ ክርስቶስ ወዲ እውን ካብ ኩሉ ሓጢአትና የንጽሐና እዩ ሓጢአት የብልና እንተበልና ንርእስና ንጥብር ኣሎና እቲ ሓቂ እውን ኣባና የልናን ሓጢአትና እንተተናዘዝና ንሓጢአትና ይቕረ ክብለልና ካብ ኩሉ ዓመፃ እውን ከንጽሐና እሙንን ጻድቕን እዩ ሓጢአት ኣይገበርና እንተበልና ሓሳቡ ንገብሮ ቃል እውን ኣባና የለን ብለና ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ፈሲሱ ክንብል ከለና ኢናደር ወይ ህይወት ይህብና ምክንያቱ እታ ህይወትና ኣበያ ተጸይራ ደላ ኣብ ደም ተጸይራ ደላ ንሕና ከምዚ ኢልና ክንመላለስ ከለና በአካልሲ ኣብ ኣካላትና ደም ስለ ድዛዋወር ደሎ እዩ ወላ ብቀትሪ ወላ ብምሸት ቀጻሊ 24 hours ደምና ደም ድሕር ደው ኢሉ እታ ህይወትካ ምሳ ደው ትብል እያ ስለዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ደም ህይወት ኢየሱስ ክርስቶስ ሒዙ ነይሩ ክብርና ኣምላኽ ይኹን ሕጂ እንታይ ድብለና ደሎ ደም ኢየሱስ ክርስቶስ ወድውን ካብ ኩሉ ሓጢአት የንጽሐና እዩ እታ ኩሉ ትብል ክልተ ግዜ ደጊሞ ኣሎ ኣብቲ ሓንቲ ኸ እንታይ እዩ ንሓጢአትና እንተተናዘዝና ንሓጢአትና ይቕረ ክብለልና ካብ ኩሉ ዓመፃና እውን ከንጽሐና ኢሉ ስለዚ እታ ኩሉ ትብል ነገር ናይ እግዚአብሔር ነገር ሙሉእ ምዃኑ ይደርየና ናይ እግዚአብሔር ነገር ጎደሎ የብሉን ወላ ያዕቆብ 1:17 ክዛረብ ከሎስ እቲ ጽቡቕን ሙሉእን ውህበትን ካብቲ ለውጢ ወይስ ምምልላት ጽላሎት የብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝመጽእ ኢሉ ኣሜን ስለዚ ናይ እግዚአብሔር ነገር ሙሉእ ስለ ዝኾነ ኩሉ ኢሉ ካብ ኩሉ ሓጢአትና ከንጽሐና ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ነቲ ቀደም ዝተገብረ ሓጢአት ይሕለፍ ሓዲግዎ ኣብዚ ዘመን ዝድግበር ሓጢአት እውን ከንጽሐና ንሱ እንታይ እዩ እሙን እዩ ንድሕር ሕጂ ድግበር እውን ሓንሳብና ሓዋሩ እንታይ ገይሩ እዩ ደም ኢየሱስ ፈሲሱ ማለት ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ኣብዚ ምድሪ ዝኽነብር ከለና ብዝተፈላለየ ነገር ኣብ ህይወትና ዝጠብቀና ነገር ክዳንና ከርስሕ ድመጽእ ነገር ወይ ንእግዚአብሔር ደይኽብር ነገር ኣብ ውሽጥና ሒዝና ክንመላለስ ወይ ክለግበና ተኽእሎ ኣሎ ስለዚ በቲ ኣብ ውሽጥና ዘሎ በደል ወይ ሓጢአት ብኡ ንድሕሪት ክንምለስ ደይኮነሲ እንታይ ዳ ደም ኢየሱስ ክርስቶስ ከመጽዋር ሂብና ኣሎ ደም ኢየሱስ ክርስቶስ ጸውዒና ከም እንደገና ቤተ ኣምላክ ክንቀውም ናይ እግዚአብሔር ፍቃድ እዩ ኣሜን በደል ክርከብ ከሎ ኣብ ውሽጥና ክልተ ነገር እዩ ድኾን ሕዋተይ ወይ ሓጢአት ንእግዚአብሔር ደይኽብር ክኾን ከሎ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኮይኑ እንታይ ይገብር ይነቕፈና ኣይኮነ ሰይጣን ከዓ ኣብ ወጻኢ ኮይኑ እንታይ ይገብር ይኸሰና ባይዘወይ ሰይጣን ማለት ኣብቲ ናይ ዕብራይስጥ ትርጉሙ ከሳስ ማለት ይኻልእ ትርጉም የብሉን ስለዚ ከምቲ ሽሙ ይድገብር ደሎ ስለዚ መንፈስ ቅዱስ ክነቕፈና ከሎ ነቐፋን ክስን በበይን እዩ ናብ ኣምላኽ ቅረብ ናብ ኣምላኽ ተንበርካኽ ገጽ እግዚአብሔር ድለ እዩ ድብለና ናይ ሰይጣን ክስ ከዓ ወጻኢ ስለ ዝኾነ ናብ ወጻኢ ክድርበና እዩ ዝደሊ ከመይ ኢልካ ቤተ ኣምላኽ ስኻ ክትመጽእ ከመይ ኢልካ ቅድሚ ቅዱሳን ክትቀርብ እናበለ ንወጻኢ ክድርበና እዩ ዝደሊ ሓንሳብ ንወጻኢ እንድሕር ደርቢና ከዓ ንኽትምለስ ሓይሊ ትስእን ኢኻ እግዚአብሔር ግና ክብሪ ንስሙ ይኹን ደሙ ሂብና እዩ ኣሜን እዚ ደም እዚ ብቑዕ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ዕብራውያን 9:14 ብዛዕባ እዚ ደም እዚ ክዛረብ ከሎ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ሓድሽ ኪዳን ደም ትገንሸልን ደም ኢየሱስን እናናጻጸረ ይዛረብ ኣብኡ እንታይ ድብለና ደም ዲበላታትን ኣራውሕን ሓኹም ምስተኣርሕን ኣብቶም ዝረኸሱ ተነጺጉ ንምጥራይ ስጋ ካብ ዝኸውን ደም ኢየሱስ ክርስቶስ ግዳ ብናይ ዘለኣለም መንፈስ ገይሩ ርእሱ ብዘይ ጽያፍ ናብ ኣምላኽ ዘቐረበ ንስኻትኩም ነቲ ህያው ኣምላኽ ከተገልግሉ
كندي أزيو نحلناكم كموت قبري زين صهيل نخبرنا أملاخيكم دم يسوع كريستوس بناي زل على منفس كيرو رأسه بزيت يافينا بأملاخ أغريو سلازي أبدم يسوع كريستوس إكيا يترخبون أبدم يسوع كريستوس حاتيات يترخبون أبدم يسوع كريستوس بدل يترخبون سلازي نتأتينا يدلنا عزق تخوت أن نسو أمون صادقني آمين سلازي كبيت أملاخ ندحريت كنا بلدي كون ناسي بتستوها بالنقل أملاخ دومو كاب حاتياتنا خنصهنا خمز خيل بقعد كم دلو آميننا تصوعنا عندنا بيت أملاك نقوم نجزابير قال يمعدنا يسوع كريستوس قويتاي قدما يوحنس كي وصانا بتخلاي معرف كان تايدب لنا اتم دق حاتيات من انت خيت غبر زصحف لكم اللهو حدكو حاتيات زغبر انتلو طبقا ابابولنا نسخا يسوع كريستوس اتي صادق يبلنا ስለዚህ ابزخا طبقا يلنا له يسوع قويتاي مس نبونتاي تغبر زطابق طبقا ማለት ኣብ ክንዲ ገበነኛ ወይ ካብ ክንዲ ዓመፀኛ ኮይኑ ድዛረብ ማለት እዩ ናይ ዝምድሪ ጠበቃ ብፍላይ ኣብ ዝምዕራብ ዓለም ስመፃናስ ኣብ ዜና ገለ ንሪኦ ሓደ ድራግ ዴሞሲዶም ገለ አይደን ነው ኣብ ፓብሊክ ድኾነ ኤራ ኸይዶም እንታይ ገብሩ ማስ ድኾነ ሰው ኢሎም ይቆትሉ ድረኸብዎ ሹት ገብሩ ማለት እዩ ኣብ ፓብሊክ ኤራ ኣብ ሞል ይኾን ክእል ወላ መዘናግዒ ቦታ ድሕር 10 10 دخونو بحنسام تاي يقتلو كوم 10 دخونو بحدن تاي قبرو يقصلو مالتي دحر زي جبننيا اندحر تتحيزو شعن يكون ندقتلو مش حقلو في الله يبز معراو عالم امتيمنا بيت ما اسرت يتوو كاو خان تاي يقبرولو ابيت فرد يقرب شعو طبق اخا يقبرولو حجس ازس 10 سبت تنفاس دحلفسي تطبق انتي لي خطابقلو لك تقرمي حدا غزي جن يطابقلو انتايلو يطابقلو مسيلكم كوم اخغبر كلسي امرؤ تጨنيقو ينيرو ويعرقتيوم دفافي امو إلو بزتخاله متن يطابقلو زطابقلو دلو مخنيات انتاي نتي كبيد دخونه فردو كقالللو مالتي تفردي نموت اندحر كوينو منالوات نحلفت كقالللو يخيل نحلفت اندحر كوينو منالوات ن40 50 عامت كفرد يخيل مالتي اذا كن 50 50 كسلطو يخيل كيسلطو يخيل نا يسوع كريستوس دم جنا أبو طبق لكم كلنا خلو طبقنتنا يسوع كريستوس جنا نفردنا خك قال لا يكون نطبق لنا مولو خنصحنا يطبق لنا امين كافت زلنا يو مولو حرخ وصنا يطبق لنا خبرنا املاك يكون تايدي دبلنا كاب دق صلمات كايد دبلنا ها نام زغرم برهان مولو انت غيرنا أساجرنا خبرنا أملاك يكون أبز زمن الزخة تنبرك إحنا دم يسوع كريستوس كنت أخلنا ملو بملو كنت أهنا أمونن صادقني آمين إذا دم يسوع كريستوس زي بقعت هالو آمين مخنيات حتى أتاي ترخبون إكي أي ترخبون جبن أي ترخبون سلازي نا يسوع كريستوس مسوات نعنا ملو إمالتي حنتس بإمنة كنت أوعو كنكل ألنا نا يسوع كريستوس تبقنت ملو بملو إنات أدوت أكا آمين كاب كله حتيات انتي قبر ينصهوي كبرنا أملاك يكون قدو لا يكون تنكل تدقبر كاي حتيات بعلخا وصاين تنكل تقنا أنا نتأخو تأكا يبلني انتي دا بمتن تصوعنا يمتن ملوء دخانة مسجاري دقبر لنا نا يسوع كريستوس تبقنت ملوء دخانة انتي موصاي دقبر لنا خبرنا أملاك يكون سلازي خم بحدش كمن دقنا خا نوبو كنملخو حيلن بقعة نركب يسوع كويتاي كبرنا أملاك يكون سلازي إذا خنبل كلنا جنا أبي واتنا خا الزينة خنتنك أقولو زجبا حدا نجرالو دم يسوع كريستوس سلاد فساسة نجزابير محرز زل ألماء وسلاز خونه كم دلنا خن مالالس مالت جنا هيكونن بتبابن بمستوى علن كن مالالسون نجزابير قال يمعدنا يمالتي نجزابير محرز أبي واتنا بزحي مخنياتو نجزابير محرز زل ألماء وخنبل كلنا انتايو أبي هواتنا سلمتها إجزابير دمحرنا ندحري الناس إسكا مزمور داويد كنجن صلينا 130 تقص 34 أو أنتي بالنا إجزابير قال وإجزابير أبسان تتقاطع من دو كبليو جناخ من أنت خفروها يقريتا مسخالو يخمو كبرنا أملاك يكون نجزابير محرت أب هواتك بزخلو ما أنت تخ قبريو
ምእንቲ ክፈርሆ ብፍርሃት ምእንቲ ክንትመላለስ እዩ ንእግዚአብሔር ምሕረት ኣብ ህይወት ክበዛሕልካ ከሎ መመሊስካ ኣብቲ ዝነበርካዮ ክትምለስ ኣይኮነ እንታይ ዳ ንእግዚአብሔር ክትፈርሆ እዩ ጽሒፍልና ምእንቲ ክፈርሆኻስ ይቕሬታ ምሳኻ ኣሎ ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ከዓ ንሓጢአትና የንጽሆ ንድሕር ሕጂ ድግበር ሓጢአቱን የንጽሆ እዩ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ከም ድላይና ክንመላለስ ማለት ኣይኮንና ንኣብነት ክዳንና ኩሉ ግዜ ከም ናይ ቅድስና ክስታይ ድምሰል ምስል ኣይድምሰል ክዳንና ሲ ራእዩ ጌርኩሞ ዘለኹም ክዳን ሕጂ ናይ ኩላትኩም ክሪኦ ከለኹስ ክጸር ማዓት ብፍላይ ናዘን ኣዴታት ከዓ ጻዕዳ ነጸላ ጽሩይ ምክንያቱ ኣብ ቤት ኣምላኺና ንመጽእ ዘለና ምስ ሰባት ክንራኸብ ኢና ሰላም ክንበሃል ኢና ሕጂ ታዘላትና ኣጽሪናያ ኣስታሪርና ኢና ንመጽእ ኣይኮነ እንዲ ክዳንና እንተረሲሑ እዩ ናብ ላውንድሪ ኸይድና ንሓጽቦ እምበር ላውንድርን ዲተርጀንት ናብ ገዛ ስለ ዘለና ክዳንና ባዕልና እንታይ ንገብሮን ኢና ኣይነርስሖን ኢና ንኣብነት ድሕሪ ዝጉባኤ ኣብዚ ናይ ሻሂ ግዜ ክንራኸብ ኢና ምሽ ናይ ኣሜን ናይ ሻሂ ተሸባ ብቐዳማይ ኣሪምና ናይ ሕብረት መኣዲ ክንብላ ትጽቡቕ ነገር ክንወስዶ ኣለና ኣብዛ ናይ ሕብረት መኣዲ ድሕሪ ጉባኤ እንድሕር ተራኺብና ኣውሲ ጽሩይ ክዳን ድገበረ ሓደስ ካብቲ ዳጓሓፍ ኣውፅኡ ክዳኑ ክጽይቆ ክርስሖ ከሎ እንተትረኽብዎሲ ዋትሓወይ እንታይ ትገብር ኣለኻ እንድሕር ኢልኩሞ ኣይጸገም የለን ኣብ ገዛ ላውንድሪ ኣለኒ ዲተርጀንት ኣለኒ ኸይደ ክሓጽወ ኢሉ እንተዘብለኩም ስንታይ ምስ በልኩሞ እዚ ናይ ጥዕና ኣይኮነን ምሽ ስለዚ ክዳንና እንድሕር ረሲሑ ኢና እምበር ከይድና ንሓጽዎ ስለ ዘለና መሕጸቢ ኣይነርስሖን ኢና ክብሪ ንኣምላኽ ይኹን ኣሜን ኣብዚ ብጥንቃቐ ከዓ ክንመላለስ ንእግዚአብሔር ቃል የምዕደና ኢየሱስ ጎይታ እዩ እስከ ናብታ ቀፂላ ደለ ሓሳብ ኣበ ዮሐንስ ኩሉ ከንብቦ ይክእልኒ ግን ኣበ ዮሐንስ 8 ካብ 3 እስካብ 11 ሓጻር ግዜ ስለ ዘላትኒ እቲ ታሪክ ትፈልጥዎ ስለ ዝኾንኩም ኣብኡ ከሎ ክዛረበ ኣብ ገዛ እንድሕር ሪኢኹሞ ግና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 8 ካብ ጥቕሲ 3 11 ኣብኡ እታ ኣብ ዝሞት ተረኽበት ሰበይቲ ታሪክ ዝገልጽ እዩ እሳ እንታይ ገይራ ኣብ ዝሞት ተረኺባስ ናብ ጎይታ ኣምፅዮማ እቲ ዕላማ እንታይ ንጎይታ እንታይ ክገብርዎ ክፍትንዎ እዮም ኣምፅዮሞ ሕጂ ሓጢአት ዝገበረ በትሕጎም እንታይ ሞት ይሞት እሱ ይትፍርዲ ስለዚ እዚ ሓጢአት ገይራ ኣላ ሕግና ከዓ ከም ዝብል ስኻ እንታይ ትብል ኢሎሞ ንጎይታ ዋ ቀተልዋ እንድሕር ኢልዎም ቀታሊ ሰብ ክብልዎ እዮም ምሽ ኦኬ ማሕርዋ እንድሕር ኢልዎም ከዓ ዋዝዳ ሞኸመይ ኢሉ ይወዳ ኣምላኽ ድብል ደሎ ምስ ሓጢአት ዝተሓባበር ክብልዎም ጎይታ ግና ኣምላኽ ስለ ዝኾነ እንታይ ኢሉ እስከ ሓጢአት ደይብሉ እታ ናይ መጀመርያ እምኒ ናብኣ የውድቕ ኢሉ ኩላቶም ከእምኖም እንታይ ገይሮም ደርብዮም ክምለሱ ከለዉ ንርኢ ድሓር ግልጽ ኢሉ ኣቲ ሰበይቲ ከሰስቲ ክዳኣብ የሉ ሓደ እኳ ጎይታ ኢላቶ ኣነ ከዓ ኣይፈርደክን እሞ ደጊም ኣይትበድሊ ሕጂ እታ ደጊም ኣይትበድሊ ትብል ምስዳ መዝሙር ዳዊት 130 እንደመብኩልኩም መታን ክፈርሆኻስ ይቕሬታ ምሳኻ ኣሎ ሕጂ ሓጢአታ ስለ ደስ ድበሎ ይኮነን ምሒርዋ ጎይታ እንታይ ዳ ሓይለ ሓጢአት ክሰብር ስለ ዝመጽእ ምሒርዋ ክብሪ ንኣምላኽ ይኹን ግና እንታይ ኢልዋ መወዳእታ ደጊም ግና ኣይትበድሊ ኣብኡ ኣይትመላለሲ ኢልዋ ክብሪ ንኣምላኽ ይኹን ናይቶም እምኒ ሒዞም ድመፁ ሳነ ብጣዕሚ ይገርመኒ ኩሎም ዝተሰወረ ሓጢአት ክውሽጦም ነይሮም ናታ ግና ጉልጽ ዝኾነ ሓጢአት እዩ ኣብ ዝሙት ተረኺባ ዓዲ ሙሉእ ድፈልጥ ናታ ኩሎም ግና ዝተሰወረ ነገር ነይሮም ክቐትሉ መጽኦም ማለት እዩ ስለዚ ካብዚ ንመሃሮ ነገር ከዓ ኣብ ሕዋትና ደም ኢየሱስ ክርስቶስ ንሕብረትና ይፈሲሱ ምሽ እታ ብደሙ ዘጥራያ ማሕበር ይድብለና ንሕናሲ ካብ ዘሎ ቦታታት መጺና ደሙ ስለ ድፈሰሰ ያብቲ ከምዚልና ተኣኪብና ንምልኽ ደለና ራእይ ዮሐንስ ምዕራፍ 5 ክዛረብ ከሎስ ተሓሪትካ ብደምካ ካብ ዘሎ ቋንቋታትን ዓሌታትን ህዝብን ኣሕዛብን ንኣምላኽ ዝኾኑ ህዝቢ ዓዲካሉ ይኻ ድብለና ኣሜን ስለዚ ኣብዚ ዶም ምባልናሲ ደም ኢየሱስ ክርስቶስ ስለ ድፈሰሰ እዩ ስለዚ ካብዚ እንታይ ንመሃር ኣብ ናይ ሓውና ወይ ኣብ ናይ ሓፍትና በደል ክንርኢ ከለናሲ ቀልጢፍና ካብ ምፍራድ ክንቁጠብ ክንክእል ኣለና ምክንያቱ ፍርድን ተግሳፅን በበይኒ እዩ ንሰብ ማዕዳ ተግሳፅ ብቃል ኣምላኽ ጌርካ ክትግስፆ ትኽእል ኢኻ ፍርዲ ግና እቲ ዝፈረድካዮ ተመሊሱ እቲ ቃል እቲ ዘውፅኻዮ ክኹንነካ ይኽእል እዩ ሎሚ ከዓ ኣብ ዘመን እዚ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኮይኑ ንስማዓዮ ኣይንስማዓዮ
إذا قال زي أقويتها دحتهم كم أي دحتنا خن فرد كنجمر كلنا رؤي دخنا حتى أتها بحاول كرئ خلو خسي إزي هو إذا كمان وحيد وخميلو دي دم لا لسنا يلو الكخت فرد كنجمر كلها من فاس كردس كأوش خاوين زي حتى أنا خاب كندي بدل دي أو تسكا أنا خاب كندي حتى دي أو تسكا أنا خاب كندي دخام دي أو تسكا نحونا كندنقص اللون كنصللون تزي كوينو كنفردو أي تتصوعنا نحواتي آمين كبرنا أملاك يكون كمو نابلوك أسدلو تاريخ إسران سلستن سلسان شعتن سكاب 4 سلستن كم زبلنا قال أملاك أوخا اتهم قبرتي عمت نغيتنا يسوس كروسوس بيمانون بتساقامون تساقيلهم زنبرو اتي بتساقام زنبرو يلا قد سألو نبرو يويد بلنا مش اسكا غيتا تخونكا نرأسا خانتاي قبر أدحن اتي بيمانو زنبرو قنا وا أتاب كم زفردو خلقا نمتاي كم زتزارب نحنا بأبسانا ينا تساقيلنا السجنة بدل ديبو اللي تساقيلو إلو كقصة خلو نرئي شعو قويتاي بتاتمت من قصتخاس ذكرني لو قويتاخا حجن أبقنت مسايا لخا إلو سلازي وهنايز سبزي تاني مدة زررب تاني مدة نسحب تعميات قرمكا قويتا خمز ركب غيرو خبرنا أملاخيخون إتهم عدي ويكاتهم دفلتو وقنا أمسكال كم تساقلت رايم دفلتو أمسكال سكال سب ناي مدة قبننيا نموت تفردي حج خلولو خلو انتاي وإذا كيد قبركاي زعمتكاي ززموكاي مسكال كاتا سقيلو حج خانا بطفاتي إلو ميم زعلولو إتاني مدة قال زتزاربا مسكويتا أي فلتونيو كويتا قنا أبقنت مسايا لخا إلو سلازي أبحاونا خا حنت بدل مسرأنا نبزوح عمتات لبنا أي حد قلنا نديك زابير محرت قبرلنا بقى خنت موتو كم زي بلنا نيك زابير قال كابز معدنا مغنياتو حوي حفتي أبحد أوان إجابير تمليسو إجابير كمن دجنا بيتاقيمو إجابير بؤخ عي جمير كهون خيلي صهاجنا بيتات فلت بدل كل جزء بآخذ تصوع عند الجمير كا تي تصل الله قال تمليسو نبانا كيف فردنا الزنا كنت انقع يجبا رومي معرف كل تقص حدا أتاسب زخون كان تخون كايلو نتتفردس بعلخات قبرس لزلخا بتنخالق تفردس أبرئسها كوناني يخونا لهم مخنيات يبلكان لنا سلازي كنت انك كنكلا لنا دميسوس كروسوس كم تنعيد فسس اللي نحوي ونفسيس اللي دميسوس كروسوس كم تنعي حد قد حتيات دقبر اللي نحفتيون كومو حد قد حتيات غير الله كبرنا أملاخ يكون يسوس قويتاي دميسوس كروسوس هياوي آمين نموت ون سعيروي أبز بزح أي كزاربني مخناتو موتن حتياتنا متصحف قدس كل جزء تتحيزو سلا تتصحفو أبزح تقصن الرخوينا رومي شدشلا انت يدبلنا عسوي حتيات انتايو موت يدبلنا أبيك أبكا انتايلو تبنيت نحتيات تتنسى حتياتك نموت يولدويلو أدامن هوانا مدرجنات مسبودلو بدي مزازو مسحاتو انتاي جيروم مويتهم مشتو موت باي ذا واي ديفينيشنو انتايو مفلاي مالتي سلازي منفساو موت كاب اغزابير كتفل خلخا مش اغزابير حبرت كتفال على خلخا سغاو موت كا نفسنان منفسنان كاب سغانا كتفل خلا مالتي سلازي غويتانا نموت ون سعيروي نتي مرحون موتن سيولن اب ايدو حيزن زنبر ديابلوس نعو انت غيروي سعيرو اسكا حنت تقصت راي كنبب كابزي ابراويان كلته 14 كمزي يبلنا نجزابير قال بارسي بحق نزاري ابراهام العلوم بر ملاقتس ايل علومن موت مولود بدمن سغان كابز حبرو بموتو نتحيل موت ابيدو زحزم انت خسعر نسو ديابلوسيمو نتبفرات موت بزلو زبنهم ببارنه تتحيزم زنبرو كلاتهم حرام انت خوصم اليو نسو بو انتي غبرو حبرو مبلنا يسوس غويتاي موت بدم يسوس كروسوس تاغيري تسعيري مالتي مخنياتو حيل حاتيات اندحر تسعيرو وصيتي مالتي كمزتو بلاستو وصيتو فورد خون حنت اندحر قديل كلا كن 4 خت مصاي تخيلنا سلازي حيل موت اندحر تسعيرو حيل حاتيات كاك السعر انتايو بجدي مالتي يسوس كروسوس غويتاي كبرنا املاك يكون اسكنا بتقصيلا دلا حساب كن كيد يسوس كروسوس دم يسوس كروسوس مسقل فسسه سلا حمامنا ون فسيسو يابي سياس 53 كنرينا
كاب ولا خاب تقص حدا خنا نبوه كم زبلنا إجابير قال نزم مسكرنا من أمونه قلت مجابير من تجاهد الله أبكر ميو كم تنفرن كم تي كم نقص مدري زوات سورن شبه ملك عنوك أبن أي نبرون مسرينا يوزبه جنات ريت أي نبرون نعوق بسبب دربيو بعد سقاي بحمام لدوي كم تابكر ميو قط أم زقل ببلو سب التوارديو نحنا وين قالكوا أيقات أرنايون بحق نسون حمامنا تصورو نسقينا خام نفسه تصعنو نحنا قنا كم توقعن بإجابير كم تقزفن كم تواردن غيرنا أوقات أرنا يبل بحق نسو نحمامنا أم نفسه انتهي قولو تصورو لنا يسوس قويتاي دم يسوس كريستوس نحمامنا وانتهي قيريو فاسيسيو اتحمامنا فاسيسو بلولولو سبسفيك حمام أي نقرنا كم دك سبات هاوز مدرخن مالالس كلنا كبيد حمام قليل حمام نملو نقرالو مش نعم نسعل إذا الحمامنا نبلغ كل جزء كما زراربه إذا دحر كوفيد دمت أسعل يكون لكم لكم تا ريجولار نفلته تا نيقدم زي أخال عينته سلازي حدثم انتهي تسألي كاتب له خلها أي سعل كم سعل جيرات اللي يبلك أقليلي نقرأك سلازي نتد الزارب دلو قليلي نتد سمع دلون قليلي دخانه قليل سلازي خانه كمان مدحني تكزل كاجمر سعل حميمته الكايو أب سعل بس إحنا كلاتنا دكاترينا نخون سعل حميمك صبان معرن وسد الله أخذ تحوي قبلها قال هفا ما يتعتن قالوا له حدا جزء سعل حميم سوالكو زحل ما يتحسب شاوري لني بقى سنبيلا خطف عيلن وا سعل حميم داولكو زحل قال لي أمنقه وقحت هتسيء خاقوية أسئلة خد بلوخه حجنتا يسلا قال لنا يكون كم دق سبات أمر له قليل غير ناس لدرانا حدا سبقنا كانسر دي حو كانسر سي دكتور حميمكا إلني ندحري لكم مچم وعيسة يلو أي تبلوني هانا كانسر سنبادلو شعو مشلو ولا تزنقركا دلو ولا نتدسهم عن دلو أبسمايات كبدة تفتر بؤمت أنكا كبلة أقبلة أمنتنا مالتي أبدم يسوس كريستوس نحمامنا كم دفاسة سجنا نهجابير قال أمانو إبلنا اللي خبرنا أملاخ يكون آمين أبزح حلف هشد الشوار حجبر أما أزر سماي سمعكم ما تخونكم حنت حفتي كاب كانسر كم دحويستي تمسكر نيرة قريب مني تا دكتور مجمع راحت نقرأ خلاص من الباتري فكر الله جزيس خل تورحي لاتا imagine حسابه كتموت سقط أراخو قبر الكاخلو كل تورحيلات هجن إجابير سناي بهوت نبي راسي كتمسكر كمان أبكعوا آمين دم يسوع كريستوس سلاح مامنا أنت جيري فسيسي خبرنا أملاخ يكون كبانا جنا بإمنتنا يمتصوع ناتنا جدايو يسوع كريستوس قويتاي مهناتو نتخب 10 دخلت عمد دم زح دبلا زنبر سبسي جينا زفر كدانو خي تنكفت انتهي لا بلبا خا زفر كدانو انت تنكخو كحويه الى اللامو يدبل أو خلا خي تنكفت حويه ذا سبيت زي دحر أكشن وسيلة ملؤ محواي كوين لا خبرنا أملاخ يكون قويتا شعو قلت إلو أتقولي ابنتك حوياتك الله إلو سلازي ابنتك أزيو أقداسي مش حميمنا نحكمنا نخيد دينا نفوس دينا يكون دكتور مسأززلنا تا مدهنيسي بابنتنا نوستاخ قرمكم كندزين نقول مشت لك عم تدبلنا كم نحوي غيرنا بابنتنا نوستا نحوي خامشلو دم يسوع كريستوس كأخو مخنا أمنو نهجزيا بهر قال ينقرنا اللي حواتي آمين دم يسوع كريستوس هياوي كبرنا أملاخ يخون ناي مدة حسابي أبزت ساعات 10 تخلت 10 سلسته دم يسوع كريستوس نحلواي خمون فسيسي آمين كلهم بويكل نيت هتقص 10 سلسته تراي حد صار جزي سلازلا انت هتبل زت ساعات معرف 10 تخلته تقصي 10 سلسته نمدري قبصي مزوقع دما ابتن زلخ من ابايتي اتدمتي ملكت يخونكم نتدمت رئيك حلفكم اتزطف معتون اباخاتكم ايك خونيو يلو يسوس غويتاي ابزي بتعم تغرمنسي نمدري قبصي يلو دلو اتي زوقع ويكات قذاف ملأخ نبي تلاقيخو نمدر قبطي تلاقيخو إسرائيلويان كابيهم زنبر نيرهم أمدر قبطي سلازي تزقزف كما تخلو
ግብፃውያን አይፈልጥ እስራኤላውያን አይፈልጥ እንታይ ተአዚዙ ኣብ ምድሪ ግብፅ ዘሎ ሰብ በኽሪ ደበለ ቅተል ኢሉ ተአዚዙ ኣመንጎ ግብፃውያንን ኣመንጎ እስራኤላውያንን ፍልሊ ዝገበረ ግና ደም ትገንሸል እዩ ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ክመጽእ ከለኹ ወቅዕ ከለስ ደም ኣብ ትኽልተ ዓንዲ ኣብ ላዕለዋይ ምስራኤልሲ ይሓልፎም ነይሩ ኢማጂን ሓንቲ ካብ ስድራ እስራኤልሲ እቲ ደም ተትርስዖ ነይራ ዕጫ ግብፃውያን ክበጽሕ ምሽ እቲ ደም ግና ንሓለዋ ኮይኑዎ ደም ገንሸል ሓለዋ ካብ ኮኖም ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘመን ደለና ከዓ ካብ ዝተፈላለዩ ሓደጋ ካብ ዘይድል ነገራት ካብ ፍቃድ ኣምላኽ ዝወጽእ ዘይተጸበናይ ሓደጋ ክሕልወና እሙንን ህያውን እዩ ኣሜን ካብ ክንደይ ሓደጋ ዲና ወፂና ደለና ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጸላእሲ ናበይ ዝደፋእና ንሞት ዝደፋእካ ኢየሱስ ግና ኩሉ ግዜ ሓለኡ ምሳና ኣሎ እቲ ንእስራኤል ዝሕሉ ኣይታኸስን ኢሉ ኣይድቅስን ኢሉ ስለዚ ክንጽውዖ ከለና ኣብ ምእታውና ኣብ ምውፃእና ክንጽሉ ከለና ደም ኢየሱስ ክርስቶስ ክንጽውዕ እዚ ኣጽዋር እዚ ሂብና እዩ ኣሜን እንታይ ለነይራ አንተ ወይ እቲ ዝተዋህበና ምሕላው ናትና ግደይ ምሽ ነቲ ዝተዋህበና ከዓ ምጥቃም ናይ መንግደ እዩ ናትና ግደይ ስለዚ ብበደል ክንክሰስ ከለና ተኸሲስና ክንነብር ናይ እግዚአብሔር ፍቃድ ኣይኮነን ከሳሰ ሕዋትና እንታይ ገይሩ እዩ ተደርቢ ስለለና ደም ኢየሱስ ክርስቶስ ጸውዕና ብቕዓት ከም ደለዎ ኃይል ከም ደለዎ ጸውዕና ብእምነት ደው ክንብላ ቤተ ኣምላኽ ናይ እግዚአብሔር ፍቃድ እዩ ኣብ ሕማምና ብእምነት ደም ኢየሱስ ክርስቶስ ክንጽውዕ ናይ እግዚአብሔር ፍቃድ እዩ ክንኣቱ ክንወጽእ ከለና ከዓ ብፍላይ ኣብ ልብኹም ገለ ጸሊ ዝብል እንድሕር ሃዊኹም ብፍላይ ክትወጽእ ከለኹም ከምኡ ብዙሕ ኮይነለኹ ከይጸልኹም ኣይትወጹ ደም ኢየሱስ ክርስቶስ ተሸፊንኩም ወጹ እሱ ንሓለዋና እሙን ብቑዕ እዩ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እቲ ኣብ መስቀል ድፈሰሰ ደም ንዓይ ሙሉእ እዩ እስከንበል ኣሜን ደም ኢየሱስ ክርስቶስ እስከንበል ንዓይ ሙሉእ ድኾነ መስዋዕት እዩ ንበል ጎደሎ ይኮነን ነፃ ከውፃኒ እዩ ተፈሲስ በሉ ሓራ ብሓርነት ክመላለስ ይፈሲሱ ንበል ኣሜን ኣብ ቤተ ኣምላኽ ዳተመላለስና ዳ ከመይ ገይርና ተጨቅ ብፍርሒ ብኽስቲ ክንመላለስ ናይ እግዚአብሔር ፍቃድ ኣይኮነን ሂብና ከሎ ደሞ እዚ መብራህቲ በሪሂ ደሎሲ ሓይሊ ኤሌክትሪክ በዚ ስዊች እዚ እንድሕር ኣጥፊኡ ክትጠፍእ እዩ ምሽ እንድሕር ወሊዕያ ጥራያ ክትበርህ ትኽእል ስለዚ ደም ኢየሱስ ክርስቶስ ተዋሂብና ከለና ንምንታይ ባሕርነት ክንመላለስ ዘይንኽእል ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እምበኣር እዚ ደም እዚ ድራር ጎይታ ንወስተውን ኩሉ ግዜ ኣብ ልብና እናዘከርናዮ እቲ ንብዙሕ ሕድገት ሓጢኣት ድፈስስ ደመይ ናይ ሓድሽ ኪዳን እዩ ንሕና ናይ ደም ኢየሱስ ክርስቶስ ኪዳን ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ተሲና ክንጽልይና ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ሳላ ደም ትገንሸል ሳላ ቃል ምስክሮምን ሰዓርዎ ኢልና ሃሌሉያ ደም ኢየሱስ ክርስቶስ ሰዓር እዩ ኣብ ህይወትክ ሰዓር እዩ ኣብ ህይወትና ሰዓር እዩ ነቲ ክስዕረና ድመጽእ ክስዕሮ ብቕዓት ኣለዎ ንሓይሊ ሓጢኣት ክሰብሮ ብቕዓት ኣለዎ መርገምና ክሰብር ብቕዓት ኣለዎ ሃሌሉያ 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 እግዚአብሔር አምላኸይ ብሽም ኢየሱስ ክርስቶስ የመስግነካ ኣለኹ ከምዚ ዕድል ስለ ዝሃብካና ተመስገን ሎሙን በቃልካ ጌርካ ስለ ዝመሃርካና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አምላኸይ ኣብ መንጎና ሓደ እኮ ብክስ ዝመላለስ ኣይሃሉ ካብ ሓይሊ ደም ዝተለዓለ ብኢየሱስ ክርስቶስ ስም ናይ ክስ መንፈስ ይሰበር ብል ኣለኹ ካብቲ ሓይሉ ደም ዝተለዓለ ሓይሊ ሓጢኣት ይሰበር ብል ኣለኹ እግዚአብሔር ደምካ ኣብ መንጎና ህያው ይንብል ኣለና ኣብ መንጎና ዝዛረብ ይንብል ኣለና ኣብ መንጎና ንፍትሒ ዝሓትት ይንብል ኣለና እግዚአብሔር አምላኸይ ደጊመ ስለ ምሕረትካ ተመስገን ስለ ቅዱሳን ተመስገን እግዚአብሔር አምላኽ ተብዒና ክንመላለስ ስለ ዝገበርካና ተመስገን بخبور دم واقع يسوع كريستوس اللي زعدك كنا نمسكنا كلنا سلاح حمامنا ونسلا دفاسس اجابي ربو بس ساعة زي ابستفالا لي قدسان حواتي بحمام دشقورو كابز الدم حيل استلعله مفواس يخون بلا لخو كابز الدم حيل استلعله محواي يخون بلا لخو بسم براد قسلو تفويسكم كم تتحافى محواي كخون نتصلي لنا زيابي راملخ نسخة سنة أملخيخة سناي دما تقبر سلازخون كان مسكنا كالنا كبر كل نتعب سنكا يخون
ሽም ኢየሱስ አሜን። እግዚአብሔር ባርኩም። كبرنا أملاك يكون كم يصنع إحنا كل سلام ديو كل سلام أملاك مسكن كبرنا قويتا يكون سكن من أسيات يا بير باركم سكن بالله أملاك مسكن يا بير باركم كلهم من أسيات يونيك يا بير باركا من أسياتنا عبيلنا سودلنا بقويتا صنعوا بقويتا برتعوا أملاك مسكن هاللويا يا بير نسنتكم يتقملوا ناوسكم كيدا أملاك مسكن هاللويا كبرن قويتا يكون سلطان حنا جزي نأملاك أزينا نمسكن أملاك مسكن هاللويا حجد ما نفتي نيدرار جزي نيدرار قويتا جزي خن حل فينا كيا بهير كا مسانايو أملاك مسكن سرعتات كيا بهير سنايو كنعونيو كيا بهير مسكن هاللويا يسوع كريستوس قويتايو هاللويا اسكي خبز لنا يتنسينا أملاك مسكن هاللويا نا أملاك ندامسكننا يا بهير مسكن مزلنا مدبي كزاربنا ونحونا ملؤت خبز صحيح أملاك مسكن مزدرار قويتا التحازيو سلازي أو بزح هيك زاربني أملاك مسكن اسكي كلنا قال أملاكنا حزنا أو إنجيل ماتي واسم عراف إسرائيل شدشتن دل حساب كاب إسرائيل شدشتن وإنجيل ماتي واسم عراف إسرائيل شدشتن قطر إسرائيل شدشتن كساب سلاسة دولو كان ببي يا بهير مسكن كبلع خلو يسوس انجرا على عليه باريخو قريسو نتم دك مزامرتي هيبوم إذ السجايو وصادوا بالعبالهم سواء العلو أمسكينو دما كمزي إننا بلا حبهم إذا ما أنت بزحات نحد قد حتى أزفسس زلو نحدش كدان دمي يومه كابز كلهم ستايو دار حجي كساعتا مع التتيا أبتا منقست أبي مساخاتكم حدش كساعة ستيو أبز كابزي فرا وينزي كتو كمزي ستي إبلكم اللهم مزمور مسجانا مزمورو نبدأ بزيتي ديو يبلنا أجي أبير قال أملاك مسكن جي أبير ربنا أزينا نمسكنا كلنا جي أبير سلام حرتك سلتي أبلعل نفس وقفنا زلكا زل على ما وزغنا فقري قويتا كبرن بكلنا بحقي جي أبير أملاخي أم مسكل زي تودعلنا زي تفز أملنا عيو يلنمو أبتفز أمل سلزقت خناك جي أبير كابد خامنا خاب كل قدلتاتنا يا أبير نافلتك نسخة أودو إسرح سلزقت خاناك يا أبير محرس لزجبر كالنا قويتا أزينا كبري نبكالنا يا أبير أملاخ بزمعة تزدم حبيرنا يا أبير اتجبر لنا نجر قويتا نذكر علنا أمسكال التسرح لنا كبر زخنا سرحك يا أبير أبو قويتاين أملاخين أفلتو نهب علنا يا أبير ندنق كالنا نخبرك كالنا جاء به لعل نبلا كلنا قويتا تمسكن نبلا لنا حجها قويتا خطرد أننا نسألي بفلتات مستوعال بتباب كنوسدو به اندابلنا كنوسدو جاء به أبكن ميغا ألنا جاء به نزل له مقبن سواء عندما جاء به نعخ حليفنا نبكا بسمكا دما قويتا نبارخو ألنا جاء به جزينا ساعتنا كل بارخ بقويتا بيسوس سم أمين هاللويا أقلقلتي كعدو لنا كلنا دس نابلنا خنوسد صبغي أجايش نتلنا قويتا دي تقبلنا نتلنا جن تزيور السدنا بتعم صبغي تم نوسد نملكت كابزلنا يتنسينا نوسد أملاك مسكن نملكت تم نوسد تم دين نوسد كأ كوف نتبلنا صبغي نملكت كتعمم يزلوني مسواتي مسكانا تقبلني كنت
زغبركني حلفها كله زفتخني كمتي زفكركني زيادة كله زمرزكني زيو زلوني مسواتي مسكاني تقبلني زيو زلوني مسواتي مسكاني تقبلني انتي تذكركني حلفا كله زمرزكني هللويا انتي تذكركني زيادة كله زمرزكني نسوي زلوني مسواتي مسكاني تقبلني نسوي زلوني مسواتي مسكاني تقبلني أملاغي عتاسفو سنتك أبي هلف عليه درف غرخا رخا أملاغي عتاسفو سنتك أبي حلف عليه درف غرخا رخا أملاخي تعاتفو سنتك أبي حلف علينا كم تذكركني كم تذكركني حلفا كله زغركني كمتي تذكركني زيادة كله زغركني زيو زلوني مسواتي مسكاني تقبلني زيو زلوني مسواتي مسكاني تقبلني مسوات ملخوي زيو زلوني مسواتي أملخوي تقبلني مسواتي ملخوي زيو زلوني مسواتي أملخوي تقبلني كمتي زفكركني حلفا كله زغربكني كمتي زفكركني زيادة كله زغربكني زيو زلوني مسواتي مسكاني تقبلني زيو زلوني مسواتي مسكاني
تقبلني زيو زلوني مسواتي مسكاني تقبلني زيو زلوني مسواتي مسكاني تقبلني يسوع هللويا سماي وريدك سليت وريدك عمسكل كنداي مويتك تسيك تاريخي لويتك يسوس كاب سماي وريدك سليت وريدك عمسكل كنداي مويتك تسيك تاريخي لويتك يسوس حلف يسوس حلف لك زيادة لك زيادة يسوع حلف لك يسوع زيادة لك زيادة يسوع محرتك لوهاتك دنقتك بزيولي محرتك لوهاتك دنقتك بزيولي فتو زبلك كاب كله عملت زريكا زلزي فتو زبلك كاب كله عملت زريكا سلازي فتو زبلك عاب كله عملت زريكا كبرنا أملاخ يقول يتنجرا أبيدنا حزنا كلنا بحبار أملاخ مسكن دحرزك على زم بالي بحبار كنوسدينا إتا النقر سانجيرا مسجا كريستوس حبرت زلوادو أيقونتن هو اللوا كلنا بحبار نوسد إتا نحنا نبارخان عبرخت سوا مسدم كريستوس حبرت زلوادو أيقونتن هو اللوا كلنا بحبار نوسد آمين هاللويا تمسكن كبرنا بكالنا حجون እግዚአብሔር نمسكنا كالنا تمسكن كبري نبكالنا እግዚአብሔር سمك كم حج نزل عالم يبارخ كم زيلنا كم حدا بيتسب كنا እግዚአብሔር بحدا
ኮይና ኣብ ሓደ ቦታ ኮይና በሕብረት ኮይና እግዚአብሔር እዚ ቅዱስ ስርዓትካ ክንፍጽሞ እግዚአብሔር ስለዘኻልካና ክብር ንበካለና ከም ቃልካ ክንነብር ከአንስ ወከፍና ጎይታ ረዳአና ስለተረዳአና ነመስክነካ ጎይታ በኢየሱስ ስም አሜን። እግዚአብሔር ባርኩም።